خيرپور کان خبر شامل ڪيون پيا ڊسٽرڪٽ رپورٽر اياز احمد سوهو جي رپورٽ مطابق سول اسپتال خيرپور جي M S doctor Abdul Qadir Bhutto city اسپتال ۽ ليڊي ولنگٽن اسپتال جو اوچتو دورو ڪري مريضن کي ملندڙ سهولتن جي صحت جي سهولتن جو جائزو ورتو ان موقعي تي سٽي اسپتال جو M S doctor Mushtaq Bhanbhro lady Wellington اسپتال جي M S doctor Bushra Ramejo, doctor Ijaz Ali Magsi, صحافي شاهد نواز سيالو، محمد بخش جويو ۽ ٻيا موجود ها. دوري دوران ٻارڙن جي ward, paeds ward, P P H I centre, عورتن جي ايمرجنسي وارڊ، ليبارٽرين، سرڪاري ميڊيڪل اسٽورن جو دورو ڪري ڊاڪٽر عبدالقادر ڀٽو صحت جي سهولتن، دوائن، ڊاڪٽرن جي معائني سميت ٻين معاملن جو جائزو ورتو. ان موقعي تي M S doctor Abdul Qadir Bhutto city اسپتال ۽ ليڊي ولنگٽن اسپتال جي عملي کي مخاطب ٿيندي چيو ته مريضن کي صحت جون مفت سهولتون بنا دير فراهم ڪيون وڃن، سرڪاري اسٽورن جي دوائن جي موجود هجڻ کي يقيني بڻايو وڃي. ان موقعي تي سٽي اسپتال ۽ ليڊي ولنگٽن اسپتال جي M S doctor Abdul Qadir Bhutto کي صحت جي سهولتن بابت تفصيلي بريفنگ ڏني.